إنسان تكسا بطلق أن تتون أهنو أوري مكسا قنصر منال بطلق أن تخص تشوغو غازغمشيال قايسلو الكياتشلوخ ومشتو ورجر كيلومتر منزلن الأرخنو لكرل ريون اللي يدير خنو دسر قرقيل شربل لجما وبرجرشة في خزون تايا ديفرو بروغلك السخانسر سچلوخا عوچيبكو غامور چلوخا أختبيزو هنربكو لعبكو باربوك والچلوخا تورچا قنزونتو شن چلوخا نيدور سلخان نول چيريني خوا قنخ شرولي زمقراغ ريدير خنو دور شلس اردوا قرو يبت انقشيس چيمور جورالول تطيبغو خنا دقاي شيكو بنفشة گنگوتي قاقيتوتي اريبوكوات هيميغو قورقيل شرولي أرخب قصة جماعة بهلقيس أريبور على حلو المورخرو شكرا شيء لجيس هال الأقل سريفا ضرورة الأرتودو تيوغو هال الجرابور تصدركسا قورقيل بارغو غينتول شكون بهلقان بوجيس بور شلاغو ريسبوبليك أليا ميكسا إنسانتال نخاردي وبستر فريل أهلرا وتسولكري برخرو برزرو قبانوبا بحشيسق أسري ونوا قرقيل شرولي أربيك أنت إسحق نص اختلاطكو جل لكرل بريداي چلبو وشرولي البكتشينو أور لكرل ريون ليس شرولال جاهل سبكتشي تورال دانيف سيلا جاهل ما دوكو اكتابر زروي اوجوسا ونيا ورجرشينوس صدام لحويو Разину ودوري اوتني شيمك конечно бихеца дауг дакар ама шаравали чулуха жахет тура чулуха постоянно комар поддержка جماعة رازي نبري يقو رازي بقصدو مو уже جماعة تخنار كن ميتي تبرو خالمان هرتما тура чулуха هرت поддержка дор هرت чарча جماعة чулуха чарча жахет тура чулуха чарча администрация районного чулуха هرت дулеса проект хазбуса вопросов حقنا ساقني تسوق أتكاز قابوني رأيون اللوجو منيتو زون تأكيد زحمة شو تعطينه تصدوري دقائق قليلة في المنصوصية أتاك ممكن زحمة واتي راجع قشور يكون سيش بقر شرا زنتا وشين المسالة مدامة شرولي البكتشي تورال بكتوتك أنا نقهنن بكي خيجرة شرولوردو تصل شرولايا أرخبق قص الشرشال شينال دوزال دولي بيخورچا وط إنسان تورال تلوشين نردو خستدور يجورة جيدور شين إشلا بولي بور ينشو شي ماشينار تودو شكوة شرابا قاك اتبوان بهله السزاد قبور جواك اتبوس الشرشيس الشينغو تأبيعات غيلي شاورين بونو چين خونو دور جامي شرشيوغو قاوقنو بور مونين بونو جرمي شرولاوان دورتسونو دور شينو مو وشينال بوروكين بور قورقيال شروغو Да, ممكن نسا جوجارغو مونا ممكن تسا положение бурганака شي جول كيوا قلبوسار تا يلو محلالي تلو محلالي كيوا قلالي و مرحله تبقى مخصشنار دي شيندور قينو چنكونو منيتو يالا اوچيل خاني تنن تا ممكن سا اشخاني بي قريبوكو منيتو شينا قريبوك دي بيكوسيو ميچانيو بوكو مي научанина شامنا شينا هيچ проект دي ديرخوندي ممكن يكش شوردال جيش أخوريس شوردال جاهي طالبي بيخوني قريب بكلي يجوا ياله حلا بوخون ممكن تشيلو خون تيوي وجده هني مو بروجكتو بور قرقيال الشرف حق نسق إن كولدورا للقتجو أما جيبون كي جواكم ما جوس إنسان تلزني بقى سانشيرشة هرسا وجاغير تيبونوتي تلفزيون فيديو تكنيكا كمبيوتر دوسخون بتعبرتو التقة داي شن الأهالي جوانخونا بقليبور خطيبا بيران تيرتي قمر بتا أهالي ناليلا برقنيبور شهرور داي و كولتورا القطر القمر نغوزي زبلي رخرشين دور ندور وشيوا بكال هرڅه празднични дни до се чумали мероприятията до леви каружо يا هيتشي نادي جون كنو بهنو بكيوا مكون سزار تودلن شرو جماعة إسانتال جاوكس بكيوا أنا كنت إلستار إسانتال وچنو بوش كولدني أرجع وچنو بوش كولدن وشاس وعزني نو ديكستار جول هرڅه دول لسته مرپرياتيه
منيتو جيتشن بخوكون في مقصش النرديل جينو قنو مكونجو ياركينو دوان قني قدي كي أتاك ننوا شكو كوفة قني بقى ري أننو الدولة لسه هرت مير برياتي أتو هرت جيلوني ننسى قنيست كنتو تنسى زارتو هرت زارو حلبو خليبي كسر بالي وشين بالي المرقو توري مكون سبتيو دور تشو شيء مربلن بكارة بوتو ساكس حلي ريموند فانيلي دوكو فادوكو سلوغما ادمنستراتورنال غاك كاليدور واقت تحلو هنو كنا تي جوخلتو بلاستيك في جوخلتو بقسيجو تي جوخلتو بيخونو غا دروازة جيخسا غا قمر خودرال النوزو غا خوش صدق السيجول غا مخال ديرخونو مكون سزور دوني لوغما ادمنستراتورنا انا تسونو يوتوس ادمنستراتورنا تي فانيارتيني تشري شي مرمونال دولانسا مونال انا كل دامني مومنت تسونو يوتوس مونال اتيختوجون فيني في باراورتو دروني شو تلا غا ادمنستراتيل شلا حال اتبليني شو ديرخوني مونال اناكو يالا فانيتي خميغو دولانسا جاهز سيسان اور يلون واتي بس هرزار الاوبيت بس سافري مني منال كدولن ساتشر شيء مرتك يعلم يكون جوجنو كنو ريمونت دوان مو يعلم يخلي قولي منال بديش كديك أنا كني على شيء مرة تلا كأن الشم كونسرتي دان بقى كونسرت كنيشنا وكابينت روكو تاك أنت وشاسنيك الترودافو فرونتا تيس هيج بس يسانترال سورات روتي تي وجيتي وصاغن وقرتينا بعبا النوتال لوتوسات هذا علو جمال زحمة باللي بيكسا قرني صورات الدلستين دري تادورستا إيجا شلوه دورسجاجو جي نبى بيستبعد قرني جخون نوري أنني بكشكو بكو وتدل لسه منو صورات التاي تدورس ستين دكتور يعلى بالك كشوم من نارو مسال ستين دري بعدين هشينو منال وتيجوديه مونينجو خوش سمير برياتي جوش كولدن الشال أرهالس بعزنين ودوار دوجيكو يعني بين تم نبزوزي ساكس حليتون ندلو سديبلوم روغرامة أرتم كونس زاردو واجو جولا جيروي تورال ستين دور واشيك كوسوار أفغان نوس لوجيت خصة أرجع ستين دور كأنتي هرتسمو أفغان الوسين مربياتي دول لسه جمالي كاستين كدير خنو منن خاصة مربياتي مو مش كولدن الأرجع الشال أرهال أرغانيزواتون دول دوارجو موچلوخا كيكو كاتسني أرخاص دمتولك بحرولن سدي بحر كون موجود تيخ سيفير داني تيخ أسر ويشي كاتيجوريا كارتشال لارسوسا أرجور خنو خوسا عمر حاجي تشيسر كانين نائبو مارغدجي وارسevich مو خنو خوسا أرجور شيكو شراوالي شيكو سبورت كومبلكس تكو توبلي بكيسا كانتوني تانينغو خماسا كوما أرجع فنشا شراوالي تيمي أرجو تجون خنو منال تينو سو ميسنين ودمنا خنو خوسا داو الطاق وكنا دول لسه زارن تشبشي استكما غبان جرو أتان مكون وتيسا أرجو موچلوخا موزيكالني инструмент рутуҷа даҷугу галму губур ними просто шу цанакул даққари ми муқаритан қашай хуришикум коммунет яла рейна нишинан кулсани яла кумаз кулсани яла кумаз لكمز ري چوچونو هم باوی وین سلام هم باوی وین سلام بیزن تاو بنوشی شانن تو کن بیگره شانا مخویل قنقرشلی شانم بقلی وقاره بیزن تاو بنوشی شانن تو کن بیگره شانا بخویل قنقرشلی شانم بقلی وقاره قابیتی بیزن تو گو سوتیل سیلول چوچیسا سوتیل سیلول چوچیسا مینا دا جلو بغرابو مودم مشلول نیماسا
مودام شلني ماسا Azali ushtushli zubi kushinal tiutunubur irashinesa qurqiyal shkola. Zubilli kushinal qurabayan bunubur baby hulul shkolali. Azali ushtushli khutsali rah kushinal turchi dani mur shkolali. Urus mazrey bukinwach chink ulsa salchinsa insan talnubi kumbur qurqiyal sharavu. Kuban ne duklay bi sakitjaya Abdurazaq va dibiro Malik. Lakral rayonna li sataymi shkolar dakhburugun qurqiyal shkola qinna qummas bi kumbur. ما يتسألي ساكوشينال أرول تسألي ما يعرجل اتستاد لاسون بيكمبر صنا كلت أرشة شلاغو لكرال ريون نلي عمنو لاسون زبيلي أرول أرجل اتستاد رو لاسون بور واش كولول ديريكتر نحولشين سشين قانيدور لحويو جيورجيل ونالبوسونا تسكون ستهاردو السريو حق نسقيني قرقيال شكولالي أنا كل тепловой режим тешеку отопительная система кадикева ручной отопление бесе куржует анну саларкам кум проблема то дебе печру бесе жила вей старыса печру куржует анну лаклакиса ворса калялмику му тепловой режим му кунса температура классе то создаттан ку кин захмат сешру бекева ашину рахва школа му тепловой создание теплового режима отопительной системы установить данти рахва школа бе لكهري وندني ميكون كل شيء خصمي وانا رجناية تبلين أرتدوس شكول أرتبيمي مكون سشكول واجور شكول أقبيمو برنامج لهم بحنو وانا سنتي بدني بدرات شكل خنزاخيال تخص برغادا بو كنت هنال تندر بيقردون وأبيك هنال لارسون بيه إتي بشتي نستادي завершение تيجو водопровод تيكون مسا مكونسا канализационный ям. Ну, маги веннал по сонгу ключидун дакке проект не сметало да согу дакке маги. А так шикуд бясе мошеса шифер вагу дахан дурса магирча. Ну, финансы шикун как дурса финансы шамма миллион ва почти шантуршли руцамец лазада курштер, но веннал екио миллион ва шантурши эцун дурса дурса ремонт шико. Ялеп а куровлек а маги дахан дулебуксеник иксере борши كنيار جاروس أرتك يكون هنسي مو فينانسي داجي ديال قارخونو جلوا فوند خورخي مايورد نويسيلوتي فوند برجال شيكوس جلوا بوسنيك تراك كوماك بيج أروبتا كوما صبرش الله نوبسن من نالجمات أنا كل بتور شازة قرش فاكونين هندورني مو دولار سريمونت دكان سازة برشيدة من القبل نيدا ديال كم كل ليش تدارتو واسمية تريك كانوا نقرواجو قداني سروا وتدقرتي مجنّجو مو ريمونت دولاب هو كن دكان سادور نتجدوسيا جم كنت نارجو ككماك بيج أروبتساي. Точка роста цена коль жуча баккари аламу 100 школ 150 школ теса программа баккасе ва вани программа личеса ва мун му тепловой режим ти отопительная система дихлексавци дукреса дусар генератора ци бурти бихум сартри катенни бусар и лакхади пенсар дукрес А егердал сконса тахарфон егердал шин 9 класс Россия шама выпускник минал успешный уздатун не огердук и не бурти من ساعات لوجوني 10 класс он приходит он самунацун самагла карду а ми пие выпускник медучилище артун хашину логуни 10 на кабук هرتس شكولا للبورتسم مخاص بروكينترو قونيس شكولا رتال يرجعو سبو شيورينو مين الدكافريلوا تربيلو يلو كقريو قال لالابو مرشيس شكولا دي يرجعو سبو شيورينو مولق انجو بخيخت إسا حقنو شرفل للك انتي دورا قدوس داو سوشيت إن الداو دور شكولا لقرشا مين شرف دولنس دقار مين الكول باترقو هاي ما ايشتر القريو بخطيقة بالشنسر شنو ننساك سهرزاد دخانا قنايدور بخانا قنايبور جواغو دخانا شورتو قنايدور شرفل الشكولا ليغو يلو انشان قنايبور دوكلاكي يرجرو مرشيلج ليبور كلاسرو لاركسا شنال قورقيا الشكولا لي دوكلاي يكون اور قونيا مقاعرج وينخ درسرو دخلايغو بور دوركوسا لقسك اور شورتاشالسا قونيا مقاوتشيدي
كونسا класс وهشين زشنا второй, пятый, 11 шамма класс был вакаси. Второй класс, 5 класс, 11 класс. Ну, хотя школа, средняя школа бухурчагу, это не свой класс уча баккар, хашину бия мева класс. Второй, 5, 11 вакаси блок. Земский учитель из программы Дурхаму. Земский учитель шику районный мукуму программа лишь хама учитель буку наш районный пие бия шику куркую направит бусе. Муца Росмазрава Лаккумазра учитель Гаджимардан Руслан Алиевич Тимух Учагужава Зипеси. Да, Вихулла Шаратуса Ялами Гилум Бюзун Шикка Кулпат Мунал Шикка Васаджула Куйоханер Шикка Бунамна Кулпат учительница. Гилум Бюзун Мах Яламу Мунму программа уже дедихехту муж Шина ученца Пикрибун Немунал. Ты, значит, в сентябре этого 2020 года Муналгу Яламу Ваджула Хаджалити Ваджула артист, жула драмтеатр, да, Мунал Душку Буршику, английский язык удихлему, шику. Му рачуна шархуна бур. Ацупа шику Мунал мачагам мичена шику бурви. Псале нину шиккасар, чему душни нину шиккасар. Му буршику, яла минна сентябрден му миллиону 20 год цезуру минна шотерден миллиону губючунами. Хорошо, даже не отработать, даже учредитель нашей школы реорганизовать барча школа, кричагма, они даже не отработать районные хорошо. А биалка хана хиссагу бури учитель. Биалка хана хиссац она баккар, чевин бей руамева классран учитель талец не арха учитель сешку. Яла бурха لكم مزرعة حقنا شرب الله بقى أرس مزرعة ده غلقت يبرد شيكوت كونسة تهادر الجام. Мучулхун ми телевизордах ми вас ми телефонно ми вас собуну даже жо куниса классер тобуни гамамукса га си каслебик расмазреца начал сагалгатунча дарсирен бучанима вот расмазрук улсабурует чена га икко шапатуало хумурвинна икко га телевизордан шабика мультикерте шабик лайк икко гнело хуну дарсирен буханима маз расмазрешик кого переменарте начал расмазрагалат сазару элемур буржугу бикару жил салжула лаккумаз гуватибара расмазлах пингу успет хунсару тевшхумеча жила лаккумаз саламаз миллет рамаз баккани ялга миллет бухлага бакканетур خني بكورشة سامكون سواتي بوسيا جولا جامعة رخصلا ونوكو كورشاغو أرجو كورشاغو هنو نواكانو سلامة شغلنا كان واش شكولا لي دكتور بارتشو كأنه قابل سي تنشيرشة شكوسا بيت كولكتيف إكيسا بيت كولكتيف بقارشة أرجان زالك كم بس شارشة وسبيتاني دولونسا ممكن شرو بتشارشة شرابالوغو يكون صار جوابو لغمالغلي كنا چاكو چروبت ليچنسر سرمودوسار قرقيل شرو بيقومبور ميزيت خليل وميرزالوا خربشاي وممل اجاغر تيغ بيقومبور مدرسة تبونو دشارن ما ارجارن لجلجينو لكن ديستدير كندور عربنا الجرافيكا وتيغو يخونو دور كان يختيرشوس قرآن ندول تفسير دو لكو مزريس أجامت استغرافيكا ليسا خليل وميرزال ساكن دورسا سويت زمان دبيرة وعليوا أستارة وجبرائيل جمان اللخيم بولي بيكمبر عربنا الجرافيكا وإسلام رد قانون ورزال كوشنر دي إش بجران چيتل والسروال أليخانا وسورخيلوا تميرلان نلبو نبور قرقيل شروت أسا قمص ميزيت قرقيل فوندرال كوماغري نبو نبور ميزيتر الحياة ربو شكلي مساوى ديس قطنا في حضنها عمري نجا من حبها قلبي قرقيل جامعة زهمت خير السخال بيوغمبور قن البلوية ديسة دير قندور چتانو پلاسرو أرنتال بيوغمبور دوسيرو الأستارتال أسرو دوولد مخالوا تنو الأستارتال بيوغمبور زرقال تلقو قمص بطل كنتولز أنيس دائولي مقاخوا أرولز الكوشين ناردينين جاوسا قرقيل أرمتال لغيسة بيوغسر حالت إلخون قسلاقين شركيسي نبون قبر دين نبون أذربيجان نوا أرمان نوج عمي قرقي زرقال تنو قلايشي تنو زيبي جيسي بيوغمبور أذربيجان نلوا أرمان المزجو جاوسا قرقيان قلنو بيوغمبور
شرفومي يتغطر خزي بيوك أمبر يتشال حشالت قطان لجيس بيوك سر ميزنا بيوك سجمل شرفو ديرك سر قنو قنص خارشو شلا جماعت بوتون قد إبيس بيوك سر أنا كل تورشة أخوريس الشراو كما بقر خورخيو قد سواجو كل باد قرشال هاكين تلبقصة تمان ست أورد دور أخسرني الشهرور داي قرشال داورتا خزي شرفالي الباخرولون تيوتونو تسلوة كلينيك أردوا قرشال داورتال كابينيت رو جولي سانتال قنو زحمت بيسي سانتال بول في بيكون جول جارچا تالچمال لوديلشيكتار حالتي خانتان بيكون قاليچيتان بيكون جارچا أذربيجان نو جارچا أرمينيا نو غورجيا نو بكله جارچا جولا داغستان بكله بيكون تالكول بادي بولن زحمت بولي مو يالماخ كرچا خون بانو перчаха гузибур чанат авсузул жаматро кино хуйса стоматолог талбур варчихуну специалист чавчоса ханебур чмунету цана махсапурту челебур образование лухун бахлебур жамат атранна цапурту сеца химунету махумехуну карчахун бахнуча цана кул образование лухун бахле мунил ахам шучелей дуклакисе санталгу мадарк махса шанна мукрашинал муттали кеш хамак кандидат наукуни шарау это уже хвариса ишбур ханай шарав бур жул хвари хунса жул оти хунса исан талгу бур чача врач талбур кюве учо чача профессора бур таладаурта хасиса личиса элмурдал минне qaslana no minnetsun tsanakul maqsapurtu tira jahil seniku qitati harajat bulle chelebur muchul khumme bachle munabur mur kharissa tsanakul jul itsa ishnu khanay no tsanat yelsar kharishu tsamugudur ve jahil tabul lagmalagle chele va sharaval bastani hazdanche maqsapurtu jamatro دخانشون خوندن شروع هشون وینال پیپ حالا بخونو جاهل سال حال مخشوع چونی وارد شرایط بکچینو امید بور منالگ مغلوگون داورت دولی بیبی کینسرتی جول شرایط خنو خویسا مو جاهل تلگ مغلوگون خنو خویسا سپارتی فوتبال نیپولی بونیتی کتا کنه رای اوندلی زناش شروع بونی تو کنس فوتبال نیپولی گورنیک رای اونداخ خنو چند سبور زنبا خالقون سر цанакул пикри бурка жул харадуш кука кано сосновый лес бурка кано жула жаматрал восстанет бустака восстанет буну канел лагма кикку сапар даурту би сантал биалагланса условия создатуланса пикри де буру цанчирча ринтул киккун жула и сантуреша ханса ватихане дакар чун кане дакар тихачиха буксой сантал биалаган букле кикку условия создатанса пикри де бур цана жахилтал мо куцуй шарау ток бяка ханечалей цанакул арцуратун общественный фонд трансформаторлосун цанакул мустанит буну муниса буллане бур санчича социальный вопрос шарау решит буллей беби хинч архинчу чалей бур и сантула отопление танче бур и сантуан какие-то теми чопаса условия хуйдан чебур чамлет мудуллан шурут ток бяка ханчу чалей цана трансформатор заказ бун уже хунти сар бучанисар бучансар бучехту яла лагмалогу мугу установить буну мунисагу бансар цанакулана хулу ремонт булле беби хлебур ва программа дур республиканская программа шара вторая цавкра как раз беби хинсар баким булле шина хази беби кумбур в районной администрации лукмагревчин буну хину кумаз ахмед ва цанаса бакчи шаравали бакчи налбунни му микун документру шаллу булле муни хази умуд бусар уже هشون می دکمت روشلو کن یلون چلوجه شناختی ببیکین سرتیسه умуд бусар дуршику шинду хурча газ бухурча какие-то шарау таханешинарду хананса чарча исан туран даурту дуланса кашудуса жамат бурвача мунету мигулагмалагамбуну умуд бусар ва шарау циду хурчагу дуле бебихун диса царабакка шарау цанакул организация лусабуллан бахаре бушику азбуни мусордану вопрос мусордану цахешину арулемера мусор вежахал таллагмалогуну гилешингу мабукле субодну дуле арулемера мусорни свалкалар кунни цанакул керелефетта циндуну дур боле милиму поросришит буллансар бачки уже лосумбур мигу биху минусагу буле
بيبيخين صار وبشم شراو إزمينا قني توكل جامعة لقمة لقم بهليبور إي بريزيدور تولجلا جامعة va جو خرق شرال دوساك سله جو خرق بيكني سلمونيتو بخرق جامعة لو شيمانا قطبونو شيمانا قشبونو شيكو باكنو لغمغلو بونو وجامعة دوللموني چروغو بصارچا خونو خونسيه ипритон цанакул район дали цалчин جامعة генеральный план дуллебебиху по развитию села Мугова жул административная харачатену бебиху нубулле район дулул администрациялу комакбуну арцугу водилитуну цараму программ проекта хазибур умуд бустарму проект шалухурча قطري دولن جلان دوسي سانتوركم قطري تنزكن تولدو بولنسر إميغو بولار چخينو خونسيا كندن دور تسموچلخم بي رزيبال خان نسري شارالو يمود بوسار مي вопросу тао جامات كو چروبوتونو لگملگان سرتي وانيات گخونيگو دولن چارو سداورتيدور اوجيت انتينين اوكوسا حزبوسا داورتيدور هچينو اوجي باكن دكاندانسا مورا гейм пландор мора шинал проектдор хулул проектдор лаки ханих да нехтусар кихжол ганих ких вадана кабинне сооружения догудурну вада заборгудурну капитальный проектдор рахсали 100 миллион долларов гихонгда широгу чхонгда общий проектдор керагу шаравали Муниятому куннаса давакане дор хатса катлун чинду чехто условия до кино хатскане дор чаравали леала. Хакын сакини дакаса сорогу катлун шин дакаса хакын сакини катро мукунса условия дакар. Яла мукун бакасаго дуан садаварту кино чарав садаварту дор ве курнил قرالچی اتحاد جمهور وقتی فوندریت ارتو ودیت دولی و هم قرالچی سویت ریم کن سدورناس بقار غطار خالقلان دا ممکن جاهل سوار جسر ویتون قرنی قرالچی جوری منالگو حق سهرچت بوله دهان قریت لیور حقیقت سقینی غطار جعوا سبور غطار خدیسه سنتال جعوا سبور هو کن سقی قومس اشبور Тивания тимего его ми сантран поголовье ограничения дулам бахансар его веми шаравал дах попросит моно аче арендали арши дополнительно слам бахансар. Чао чинчуре жаматран ва жила буттар кантон харсандал дауртюдур цала дори хазибу шахрурде бури сантал вания тимего букуно шаравал хотя бы гинту сачумал букуно санал сачаро буцуно ва шаравало жула шаравало хаздуллан шесакса исантал чаваса халабу хлахаво гинтул букле дулеса проектро хуртушин дулларча кинно анвар самуттали шаравало даханадан хуса муне ту чаро бацазава бака шаравал буклакао дур салчинса пожелания ва жула жаматра Saltigune ura purpral sharavo Dak nichtono vishal dak da jinnati Saltiguna ubranit dil sharavo Vila bursa sura dak nibun chichi Salam salotigu khirala kubilaya Некроgorir шон экрана вен бованна Салам салотигу хирала кобилая Некроgorir шон экрана вен бованна Salamhan barana zunzul channak Channak bukkei tsokun amanat bono Yalun bukku bara uzdan saçetoy
Kajawatan dalinjani qashaysa Salam salutigu khirala kubilaya Nekrogorir shun ekrana vin buvanana Salam salutigu khirala kubilaya Nekrogorir shun ekrana vin buvanana